اللہ جے اگیا عبادت کان جھلی اللہ جے فرضن کان جھلی محبوب جے سنتن کان جھلی نبی پاک جے دین کان جھلی داڑھی تے نظر تھی پویس نا تجن جمال گھوٹیو جلاب ورتے اوت پھری تو ونیس گنج مہ میں پہ جی ویندا حل ملا جی ناڑھی تے داڑھی ما چا تو کھلو نہ سمجھو ابا یہ داڑھی ملے جے مہ تے آ وار ملے جے مہ جاہن پر سنت مجھے سنے محمد کریم دیا بے شک سنت مجھے دلبر حبیب کریم دیا علی اور مرتضیٰ دے مہ تے داڑھی ہی مجھے دلبر حسین دے مہ تے داڑھی جو گھٹائے گھوٹ بیان فرمایا تا داڑھی رت رتیاس رت میں چھا بھری ہوئی اڑھا تو صحیح اے تم جو میدان کئے پہ گھومی یہاں کہیں جی سنتا خدا جا بان رہے توجہ دیو ایرے غور کرے بدھو اللہ توفیق دی ترکھ سنت مصطفیٰ تجھے محتے ہو جے بلا جے قصورا نتو رکھی نفس تو کے نتو چھدے شیطان تو کے روکے تو زمانے جو تو کے گردش وگا بیٹھو ہن ایک جیڑا کھلوں کندا یار تو کیندا مائٹ تو کیندا وڈے میں وڈو لاچار انیا کہ بیہ دھر جو نالو نہ وٹھبو سمجھی ونجو سندھی میں انیا بڑو لاچار ہو نہ جو ایکڑو مجھے دوستا حج بھی کرے آیو مانو بھی چنگوں چہوا سدا ہانے سائیں کے دربار جو دیدار بھی کرے آیو ہیں اے مانو بھی بھلو ہیں تو یار سائیں دی سنت منہ تے رکھ کھلی چے سائیں بادشاہ تو ہے مولی صاحب زورا ور مانو مجھے خیر تا تھئی نہ چے رکھا سائیں پر وندس اندر تا بچدی کانہ اگر ہایا با راجا تے گل ہایو بلا انہے سچ گڑ تہی بدھایو تہا جی بچندی میری مرسایو سچی گل کجو بچندی ہاں چھا کن جے کن تھا نت وی دچو جے کن تھا ہاتھ رکھنی تھی پے انہاں دے کرے کندو ایتھے ایتھے ادب تے مجا بھائرو اللہ تعالی سا تو کے سمجھاتا کرے نبی پاک دے بچرن حسنین کریمین کے اما خاتون جنت فرمایو مجھا دل بر پٹر جے عبادت کے تمہا کے چادر وچھائے جا آرام کے تو لیٹی پو مکھے رکاوٹ نہ وجھو چھڑیو تمہا پاجے مالک جی وہی عبادت کیا جو سبحان اللہ کے اتھی بات کرے سیدہ ظاہرہ طیبہ طاہرہ یعنی خاتون جنت پیلا کھو سلام مصطفیٰ جانے شمع بزم ہدایت پیلا کھو سلام مصطفیٰ جانے سیدہ طیبہ اللہ جی ذات برکات حبیب جی نیانیاں عقل مند سیانیاں او تو جو مجو کواریوں گھر واریوں نیانیوں مائرو بھی نروں چھا یہ تا قیامت دے ہارے جنت دے رانن جی بے رانیاں جنت دے رانن جی بے ادھا جو رانن جی بے قیامت دے ہارے سا جو مائرو بھی نرو دوسن دیوں دا خاتون جنت جو مقام چاہے شان چاہے مرتبو چاہے مان چاہے عزت چاہے احترام چاہے اللہ جے قرآن سا پیار چاہے رب کریم جے حبیب جی نیانی اللہ جے بات میں لگیا فجر جی بانگ آیا نماز ادا کرے تھی پئی سج نکن وارو چوا حسنین کریمیں پھرو پھرو بیٹھان اما انیا بگا کو نہ آیا اچھا یادگیری یال کیڑی پہ ہلی وگن جی یال کیڑی پہ ہلی وگن جی اما انیا کو نہ آیا فرمائے تھی بابا ایندا مایوس نہ تھو انیا نماز میں دیر اما دیر کیڑی رہی یا نبی پاک نماز پڑھائیندا کئی چھوکڑا مدینے پاک دا کپڑا پائیندا بھلا بھلا وگا ویس ڈھکے ایندا انیا پان میں ماں پٹن جی گال پئی ہلے بول پئی ہلے پچار پئی ہلے تا دروازے تے ٹھک ٹھک تھیا سبحان اللہ اما درزی تو کون ہے درزی تو کون ہے فرمائے تھی بچہ رسو تو کیرا اندہ تو کیر اندو ہی کون ہے کو جو سبحان اللہ آنے برب کرے اسا میں پردو پیدا تھی آمین چو آمین.
दरवाजे ते घर जे हुजण जी निशानी केड़ी आ दरवाजो तो ताकरीब हुंदो आ दरवाजो तो दुकान के हुंदो आ पर घर जी निशानी जो घर जी निशानी केड़ी आ का बोरी टंगे छड़ो वो कपड़ो टंगे छड़ो त खबर पए त अंदर घर आ अब इए न अन्या चूड़ने वारो घिगे में तो पहुंचे चूड़ी वाले त अदी असा जी ने कपड़े का बाहर बिठी आ खिलो छो था कूड़ धोना था गलाय तो सही सख्त में सख्त सघी बोरिया तब बे महीने का वो मुड़ सोचा रबी थो उठे अन्या को चे छोले वाले तब बिस्मिल्ला खुदा जी बानी पर दो छाला है वो बेवा अम्मा खातूने जन्नत जो घर रा वह वह आला हजरत हमें तो बे इजाजत इनके घर जिब्रील भी आता नहीं चो सुभान अल्लाह बे इजाजत इनके घर जिब्रील भी आता नहीं अरे कदर वाले जानते हैं इज्जो शाने अहले बैत चो सुभान अल्लाह आजा चो सुभान अल्लाह हबीब करीम जी पाक दामन यानी फरमाईसी बच्चा दिसो त केरा आहा वनी दिसो अंदर केर न ची सगंदो के जुरत ही कान ही का एतरी परदेदार मा खातूने के हसनैन करीम इन बाहर आया यारो सुहनो जान बिठो आ सुहनो केर है चाचा छो आयो है बई वगा कढे थो भाई ता जा वगा चाचा दर्जी आही मां त बेकान कई वो किया तो के खबर पई दगा पूरा थींदा पान फरमाई था बाबा इन गाल के छड़े दियो अवा कपड़ा खणी वणो पायो घर में मोटी आया कपड़ा पाए तन तने मास्ते नबी पाक जे पाक झोली में वेहन था नडी उम्र वारा बचरा होया साईं फरमाई था खबर थो त केर आयो हो जे ता जा कपड़ा आंदा हा नाना करीम को दर्जी हुंदो हमें ता यो दर्जी आम दर्जी ना है जन्नत जो मलाइक रब जो प्यारो आ हजरत जिब्रील अमीना जे को खातून ने जन्नत के दुआ दे करे तहां जे ला वगा खणी नारे तहकीक एडे शान वारा चो सुभान अल्लाह ताडा चो सुभान अल्लाह शान बे वडो इम्तिहान बे तमा मा सकरन जे बाशंदन मा को माहू वनी वनी तो चवे गवर्नर साहब के या चीफ मिनिस्टर के त साईं मुखे नौकरी खपे अब अच्छा खपई साईं मुखे लेक्चरर बना अब अच्छा खपई सई मुखे न लेक्चरारी मिलंदस मिलंदी तो हूं भी दुखी मिलंदी समझी अनो सिंधी में की सो पुर तपो हर आर्डर तैयार खुदा जा बान रहो तवज्जो दी जो हेरे ने आरो अब अच्छा खपई सई मुखे मेहरबानी करे बदे में बड़ी नौकरी दियो केही नौकरी दियो एसी सा बनायो डीसी बनायो पुट पढ़ो चाहें साईं बाबे मेरे चार दर्जा सिंधी पढ़ाया हा तो नौकरी मिलंदी अलहाय तो सही पुट मिलंदी पहजे तालीम आहर जेतरा इम्तिहान ना हुंदई दुनिया जे गवर्नमेंट वट तुंजे सर्टिफिकेट के रिसंदा सनद के रिसंदा डिग्री के रिसंदा रब चे तो दुनिया जे हाकम जो कम बडी है नौकरी दींदी टे दे हल पुट घर वे जा हली नाजायज तरीके से आयो है गलाई आ है ना आढ़ा गलायो बड़े आवाज से गलायो रब चे माई न कदो हा जेके मां पहजी नौकरी दींदो हा नढो हुंदो आ वधाईंदो वींदो आस वडो थींदो वींदो जान थींदो वींदो भजन पुरो थी वींदो आ गवर्नमेंट उनके पेंशन दींदी आ अध पगार दींदी आ मगर मुरब जो दस्तु निरालो आ बुढो थियो आ अगे तहज्जुद पढ़ंदो हो हाणी नथो पढ़ी सके अगे पंज सी पारा कुरान ॾिसंदो हो हाणी नथो ॾिसी सके अगे सौ रकात पढ़ंदो हो हाणी नथो पढ़ी सके रफर में थो मां दुनिया जी हाकमन वांगुरु न आहियां जो अध पगार ते लाहियांसि मलाइको हुननि जे खज़ाने में खोट आहे मूं वटि
ਰੱਖੋ ਟਿਕਾਣੇ ਕਾ ਹੀ ਬਿਮਾਰ ਆ ਮਾਂ ਪਾ ਬਿਮਾਰ ਨਾ ਆ ਹੀ ਮੁਹਤਾਜ ਆ ਮਾਂ ਮੁਹਤਾਜ ਨਾ ਆ ਹੀ ਖਟੱਲਾ ਮਾਂ ਖਟੱਲਾ ਆ ਜੇ ਕੀ ਜਵਾਨੀ ਨੇ ਕੰਦੋ ਹੋ ਹਾਣੇ ਦੇ ਮੁਰਬ ਜੇ ਤਰਫਾ ਦਰਜਾ ਲਿਖੰਦਾ ਰਹੋਸ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਲਿਖੰਦਾ ਰਹੋਸ قرآن پاک جا آیا تا سہی اللہ تعالی فرمائے تو والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم ثم رددناه اسفل سافلین الا الذین آمنوا وعملوا الصالحات فلهم اجر غیر ممنون انسان کے ساتھ تمام سونی صورت میں پیدا کیا ہوا کو جن پورو تھیندوا پوتے موٹندوا ہیٹھن حالن میں ویندوا رب جو تو مومن جے کہن پورا تھی ویا جڑا تھی ویا اجر اجر وارا تھی ویا بیمار تھی ویا نتھا کم کرے سگن پر ہن جو اجر ان کھٹا درجو ملندو رہندو مو وٹ کا کمی آہی کان کا کھوٹ آہی کان کا مو ارض پہ کو تم جا میٹھا با جے دو امتحان اے دو ایشان ਗਾਲਾਇ ਹਾਉ ਯਾਨ ਅਧਿਆ ਤਾਂ ਗਾਲਾਇਓ ਬੜੇ ਆਵਾਜ਼ ਸਾਂ ਗਾਲਾਇਓ ਜੇਡੋ ਇਮਤਿਹਾਨ ਉਤਰੋ ਇਸ਼ਾਨ ਡਿਗਰੀ ਹੁੰਦੀ ਸਨਦ ਹੁੰਦੀ ਉਹਨੇ ਯਾਰ ਘਰ ਕਬੀ ਨਾ ਪੜਿਓ ਕੁਝ ਵੀ ਕੋਨੇ ਕੋ ਘਰ ਪਿਓ ਕਰੇ ਲੈਕਚਰਾਰੀ ਜੀ ਡੀਸੀ ਜਾਂ ਏਸੀ ਜਾਂ ਨਥੀ ਸਕੰਦੋ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਫਰਮਾਏ ਤੋ ਮੋਜੇ ਦਰਬਾਰ ਮੇ ਵਲੀਆਂ ਜੋ ਮਕਾਮ ਆ ਸਾਲਹਨ ਜੋ ਮਕਾਮ ਆ ਸਦੀਕਨ ਜੋ ਮਕਾਮ ਆ ਸ਼ਹੀਦਨ ਜੋ ਮਕਾਮ ਆ ਕਈ ਮਕਾਮ ਹਨ ਉਹੇ ਵੀ ਇਹ ਨਾ ਮਿਲੰਦਾ ਉਹਨਖੇ ਮਿਲੰਦਾ ਜੇਕੋ ਇਮਤਿਹਾਨ ਦੀਦੋ ਮਾਰਬ ਕੇ ਵੇਝੋ ਥੀਂਦੋ ਮੌਲਾ ਆਜ਼ਮਾਏ ਤੋ ਸਹੀ ਮੌਲਾ ਬੇ ਲਾਢਾ ਚੋ ਕੀ ਥੋ ਆਜ਼ਮਾਏ ਛਾ ਸਾ ਥੋ ਆਜ਼ਮਾਏ تمتو ولا نبلو ونكم بشيء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين الذين اذا اصابتهم مصيبه قالوا انا لله وانا اليه راجعون اولئك عليهم صلوات من ربهم ورحمه واولئك هم المهتدون تاکہ آزمائندا سی چھا کندا سی اڑھا تا گل ہا چھا سا خوف سا بھکھ سا میون گھٹان سا مال گھٹان سا بچن گھٹان سا وہ مال کے مٹھا سی چھا کیو رفا میں تو پج کے صبر کر منجا حبیب تن کے مبارک دے حسین پاک دے شان بے وڈو وا حسن دے شان وڈو وا پر موضوع حضرت حسین ان دے کرے مارز کیا تے جے دو حسین دے شان ہو اے دو ہی امتحان ہو ادا کدہ جا ہو حضرت حسین سنو چلائے ودا بڑی نہ ونی مجا بھا چوتھو سن ہجری کاں سن نبی پاک جنہ دنیا تا ظاہری برکو مٹایو چو تو مجھ جو ایمان اے تو جو بھی ایمان ہو دو سنی تا اسا جو نبی زندہ نبی آ جو اسا جو نبی زندہ آجا چاہو کہرو زندہ جی دنیا میں اصحابن سان گڈ ہو اہڑو ہی زندہ جو سبحان اللہ سبحان اللہ داڑھا چو سبحان اللہ اساں جے سنگھ جا گیا بزرگ حضرت مولانا مخدوم محمد ہاشم سائیں ٹھٹوی رحمت اللہ تعالی علیہ اے مخدوم ابو الحسن سائیں ٹھٹوی رحمت اللہ علیہ اے لکھی دا ہم چٹو چٹو تا نبی سنو اج بے زندہ جو اج بے اہڑو ہی زندہ اجر اصحابن سا زندہ ہو حبیب جی زندگی دنیاوی حقیقی زندگی یا برزخی زندگی تے بن کے ملندی برزخی زندگی تے ہر کے ملندی مگر مصطفی جی زندگی دنیاوی حقیقی زندگی یا ان میں کو بے فرق نہ ہے جو ان میں کو بے کاڈھا چو مخدوم صاحب حد کر چھڑیا سائیں مخدوم محمد ہاشم ٹھٹوی جو کلمی کتاب مدح نامے سندھ چادا مدح نامے سندھ
सिंधी अदबी बोर्ड में पियो थव फोटो कॉपी मुखे मिली आ उन में छ लिखे त जेको नबी साईं के जिंदा न चवे महबूब जे हयाती जो मुनकर मखदूम साहब जा लफ्ज़ हन शक पोई त मुसा गजो हल मां तोखे खोले रेखारिया लेके तो जेको नबी जे हयाती जो मुनकर काफिर रस्ते व सगस्ते काफिर बाहे कुत्तो बाहे मोहम्मद हाशिम ठत्तवी जा लफ्ज़ कह जा वडे आवाज़ सा चओ मुते कावर जी पने साईं मुफ्ती अब्दुल रहीम साहब ते कावर जी पने हजरत सूफी गुलाम हुसैन साहब ते कावर जी पने कै बे सुन्नी आलम सगोरे ते नाराज थी पने हमलो था कर मां पंजा लफ्ज़ न थो बुधाया जेको मोहम्मद हाशिम ठट्टवी रहमतुल्लाह अलैह लिखी यो आ उहे लफ्ज़न ते गौर कयो वधिक न पुजे त यकीन रखो मुजो नबी जिंदा नबी आ चओ मुजो नबी काढ़िया चओ मुजो नबी सुहणो नबी प्यारो नबी शान वारो नबी जिंदा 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 जेको जिंदा न चवे सो पाण जिंदा नाहे नबी साईं दुनिया तां रहलत फरमाइन पिया ज़ाहिरी बुरको पिया मटाइन तवजो ॾियो अदा हबीब करीम जी ज़ात बरकाते बचरे हुसैन जी उमिरि घणी हुई जॾहिं नबी साईं मौली साहब दुनिया खे ज़ाहिरी अलविदा चयो त हसन हुसैन जी उमिरि घणी हुई छह साल ऐं सत साल हसन पाक जी घणी सत हसन पाक जी घणी हुसैन पाक जी छह हुन वॾे जी सत नंढे जी ॾाढा ॻाल्हायो वॾे जी घणा साल नंढे जी घणा साल छह ऐं सत साल उमिरि हुई भला ही त सुहिणा नंढिड़ा पोइ बदर में नबी साईं सां गॾु केरु हो असहाबी ॻाल्हाईंदा हलो केरु हा उहद में केरु तबूक में केरु हुनैन में केरु ख़ुदा जा ॿारो तवजो ॾेई निहारियो गौर करे निहारियो जिन पंहिंजा बच्चा मुस्तफ़ा जे क़दमनि में कुहाया जिन पंहिंजा घर मुस्तफ़ा तां क़ुर्बान कया जिन पंहिंजा नग मुस्तफ़ा तां घोरे छॾिया जिन पंहिंजा माल मुस्तफ़ा तां सदके कया जेके कुसंदा हा मुहम्मद हबीब जे क़दमनि खे चुमंदे कुसंदा हा जेके मरंदा हा तूं भितरे निहारे मरंदे छितरे निहारे मरंदे हू दुनिया तां दम ॾींदा हा त मुहम्मदी दीदार करे दम ॾींदा हा निमाज़ पढ़ंदा त नबी साईं जे पुठियां क़ुरान पढ़ंदा त नबी साईं जे ज़बान मां शागिर्द हा त मुस्तफ़ा करीम जा क़ुर्बान वञा उथंदी विहंदे जंहिंजे अॻियां महबूब जी सूरत पई हले सीरत पई हले तिलावत पई हले इबादत पई हले ज़ुहद पियो हले सखावत पई हले ख़ुदा जो कसम इहे दीनदार न हा त दुनिया ते दीनदार आहे ई कोन को ॿुधो ओ सुनियो तव्हां सां ॻाल्हि ॿोला ॿिए सां न तुंहिंजे कननि मां कपह निकिरी वञे त वजह ॾेई ॿुध केरु हा गॾु बदर में जवाब ई न हलो उहद में हुनैन में मके खे फतह करण में हुदैबिया जे मैदान में नबी से सां गॾु हज करण में आका सां गॾु उज़हा करण में जुमे जे निमाज़ पढ़ण में ईद जे निमाज़ पढ़ण में अरे जनाज़ा मुस्तफ़ा कंहिंजा ते पढ़ाया जन्नत अलबकी में नबी कंहिंखे ते क़बरनि में लाथो पोइ गिलाऊं बि उन्हनि जूं जाॻी त सुनी गिला बि उन्हनि जी ॻार बि उन्हनि ते हमिलो बि उन्हनि ते अलाह जा बानो हज़रत इमाम हसन हुसैन निढड़ा साईं हा वॾा नचा हा नबी साईं दुनिया खे ज़ाहिरी अलविदा चई आहे ख़ुदा जा बानो तवजो ॾियो हुसैन पाक जी ॻाल्हि पियो कयां घणा साल उमिरि छह साल उन खां पोइ अबू बकर सोने जी ख़िलाफ़त आई आहे ॿ साल ऐं कुझु महीना माना हज़रत हुसैन साईं जी उमिरि उन ख़िलाफ़त में अठ साल ऐं कुझु महीना थी विया उन खां पोइ फारूक अज़म जी ख़िलाफ़त आई आहे ॿारहं साल लॻभॻि हज़रत हुसैन पाक जी उमिरि उन वक़्त में घणी थी आहे अठ ऐं ॿारहं ॻाल्हायो त सही चवंदा चङा ॿधासीं अॻे त मौलवी ईअं वाइदो कोन कंदो हाणे अला छा चयो अथसि पर ॿुधो जहिड़ो मर्ज़ु हुजे उनजो इलाजु कजे सूर हुजे गोॾे में त सुई पई लॻे ठूठ में ॻाल्हायो हेॾे निहारियो दवा कबी जो दर्द हूंदो जहिड़ो मर्ज़ हूंदो उन ते ॻाल्हाइबो त जहिड़ो अबा ॿारहं ऐं अठ माना वीहनि सालनि जे अंदरि हज़रत हुसैन पाक जी उमिरि आहे
خلافت فاروقیہ میں ایران فتح تھو کہرو ملک ایران آدھا تو ایران کے فتح کہیں کہوا حضرت امیر عمر کلموں کہیں پڑھایا جواب رندہ حلو جواب رندہ حلو حضرت امیر عمر اوتے قرآن کہیں پہچایا حضرت امیر عمر اللہ جی توحید کہیں پہچایا حضرت امیر عمر محمدی فیض کہیں پہچایا حضرت امیر عمر مسجدیوں کہیں ٹھارائیوان سجدہ کہیں کرایا ہن حضرت امیر عمر نمازوں کہیں پڑھائیوان حضرت امیر عمر حضرت امیر عمر سبحان اللہ منی نے کے کونا سبحان اللہ واری مجاہدہ تنجی قدر دانی حضرت امیر عمر کلمہ پڑھایا مسلمان بنایا ایمان وارا بنایا حبیب سبحان اللہ واری مجاہدہ تنجی قدر دانی حضرت امیر عمر کلمہ پڑھایا مسلمان بنایا ایمان وارا بنایا حبیب کریم جو امتی بنایا توجہ دیو ادا وہی رگلاس وارا وہی بس تو اسا جے تقریر میں خلل پیدا کری وہی بس بس ماں دے کلا گاڑن بس اے نہ ہارو کہ کلمہ پڑھایا جواب دیو ایران کے فتح کہیں کہو بادشاہ ایران جو بنیانیوں کے دتھی مدینے میں آئے کہیں جو ایران جے بادشاہ جو ایران جے بادشاہ جو بنیانیوں کے دتھی مدینے میں آئوں جڑے مدینے میں پہتیوں نیانیوں کہیں جو ہن بادشاہ جو حسن جی انتہا کانے شرافت عجیب انتہا کانے بادشاہی گھرانے جو بچری ہوجن تمام شریف کمال واریوں جڑے مدینے میں پہتیوں خبر پہ جی ویا تو بنیانیوں مائیں واہن اے ضرور کہیں کے ملن دیوں کہیں جے حوالے تھی نیوں ہر ایک جے بچے گھر کئی تو مکھے ملن کوچے تو مکھے ملے کوچے تو مکھے ملے کوچے تو مکھے ملے حضرت عمر جے دربار میں درخواست جا انبار لگی تھا منن سائیں بادشاہ جو نیانیوں اساں کے جو اساں کے جو اساں جا پیر جہاد میں ہا جنگ میں ہوا میدان ایران میں ہویا فتح اساں کیا اساں کے جو سائیں فرمائے تو خبردار کو بھی گھر نہ کرے کو بھی طلب نہ کرے ہی ایران دی بادشاہ شاہ جون شہزادیوں ہیں اے شہزادیوں ماں محمد جے شہزادن کے دیندس ریکارڈنگ آفل مشتاق احمد بھٹی سے وانی یہ ماں نبی جے بچوں کے دیندس ابا دشمن ہوتا رہے تیرے نہیں گلایا تو صحیح باقی رگی بدھو تھا تو وات پا بولی صاحب ہی بے تھا چون نہ ہانے پوچھا کیوں کچھ اللہ عقل دینو تھا کچھ سمجھو کچھ ذہن میں وہاریو حسن حسین نے شادی کہہ کرائی حضرت امیر عمر چو حضرت آجا جو حضرت ماں چاہ تو کھانی چو کتاب پہنجا مکھے دیکھا رہے ہو تو بے کرائیا شہر بانوں میں قصبانوں بئی بیبیوں محمد آقا دے بچرن جو کواریوں اساں جو امریوں اساں جے اکھن جے مٹھا ہنن جے قدمن جے مٹی پجی ونے تب اسی گھور ونیو قربان ونیو نبی پاک جو نہرو سمجھو کھنی محبوب کریم دے علی جو نہرو ہن خاتون جنتی نہرو ہن ارے شادی کرائے تے امیر عمر کرائے گھوٹ بنائے تے امیر عمر بنائے گھرائے دے تے امیر عمر گھرائے دے خدمتوں کرے تے امیر عمر کرے وری گاڑیوں تے امیر عمر کھے قدر کیو بے قدر نہ تھیو انصاف کیو بے انصاف نہ تھیو حق تے ہلو ناحق تے نہ اچو سچ کے سمجھو کوڑ کے چھڈے دیو خدا جو خوف رکھو دنیا کے چھڈے دیو مجھو عمر عادل چو امیر عمر واہ واہ اعلی حضرت فرمائے تو وہ عمر جس کے آدا پیشے داس کر اس خدا دوست حضرت پیلا خوشالا مصطفیٰ جان رحمت شمع بزم ہدایت شمع بزم ہدایت حضرت امام حسین پاک جی شادی تھی یا حضرت امام حسن پاک جی شادی تھی یا خدا جی ذات برکات بان ہلو امیر عمر شادیوں کرائیں بھائی بچہ گھوٹ بنیا ہن محبوب جا پیارا ہن علی المرتضی جا بچہ ہن اے دے نہارو توجہ دی جو ابا چھا چاندا ہن مولوی صاحب امیر عمر ائی ابو بکر صدیق
عثمان غنی نعوذ باللہ غاصبہ سمجھو تھا چھا جاندہ ہے نا خلاف حقت نہیں مانا غاصبہ اب آئے کو دھاریل تو ونی ونی تو کہیں جی نیانی مٹھی اچھی تو اوہا کہیں کھے بٹھن جائزا گاڑھا ہو چھو تو دھاریل جو کم مانا غاصب جو کم مانا جے کہنے پنجر پہ کھائی تھے تو اے بٹھن جائزا نا گاڑھا ہو ڈاڑھا گاڑھا ہو کھلی گاڑھا ہو ماں عرض کیا مجھا مٹھا جے امیر عمر جی خلافت جائز نہ ہوئی خلافت صحیح نہ ہوئی تپو انا جے خلافت میں آدل بادشاہ جو نیانیوں حسن حسین چھوورتیوں علی المرتضی چھو قبول کریں سمجھو تھا سبحان اللہ سمجھو بھی تھا آیا سکین سبحان اللہ مولی صاحب تقریر کرے تی نبی سے میرا جتے ویا جماعتی سمجھنا ناہن پو ہر بھر کجر مچمد آئن نبی سے میرا جتے ویا اللہ جر روبرو دیدار کہیں تا جماعتی ہو ادھا نن رمی تی تو بنوز باللہ یہ سمجھے تو یہ سمجھے تو نہیں سو تہیب سمجھی گا رہایو مانے وائزن کا بس پیو کیا مدرسے جے حوالے پڑھائی جے حوالے رب کرے تو ماں مستقل مزاجی سا پڑھائی میں کامیاب بنیا اے وائز اے جلسہ ہے تہی مسخرے کا پوچھوں تو مرن دے کو نہ تھا تیم بابے جو موت رسی مجھے مرن تا روح کھجی ہوا تو تمہاں سننن جا پیر دیسی اسا جلسہ رکھا تو بھا کہیں بابا نہ تھا سمجھو نہ تھا ذہن میں وہارو نہ تھا درد رکھو نہ تھا قدر کہو نہ تھا ہمیں کا سوچیں ویچارا بس رگی بس سبحان اللہ کرے وہ صبح چچنا اے مولی صاحب سٹھو یو کو نہ کہو یو نہ انہیں نہ کرے ہاں نہ ہیں کرے ہاں اگے چاہتا ہو تو مولی صاحب چوے شریعت گال اسی ہیں کہوں مزیدار گال ہاں جو امام بیٹھا محراب میں جماعتی تو چوے سے مولی صاحب امام تو تو ہیں پر جے ماں رکو کہاں تا تو بکر جے ماں نہ کہاں تا نہ کر ہانے ماں ہوں تھا ہلائن مول میں نکھے پانچے پٹھا جے اسی چونتی ہیں کہو اسی چوں تھا بھائی اللہ تعالی جو قرآن محمد حبیب جو فرمان دیا چوندو یہ کبو چاہے تہاں کے ونے چاہے تہاں کے نمنے چاہے تہاں بدھو چاہے تہاں نبدھو بدھو تا بھلی بدھو نبدھو تا اللہ آباد کرے خوش کرے جو ونے اچھی ونے کہو کال سکت جی کبھی مو عرض پہ کہو تا امیر عمر سائیں شادی کرائی جی ناہکتے ہو تا شادی جائز ہوئی دادھیاں گا لہائیو دادھیاں گا پاک امیر عمر جے دور میں گھنی عمر جو ونی تھیو تقریبا 20 سال تقریبا گھنا سال مانا نوجوان ہو پھوہ جوانی ہی عثمان سائیں دے وقت میں انیا وڈی عمر تھی پو جے عثمان غلط ہو تو حسین لڑے ہاں ہاں حضرت عمر غلط ہو تو حسین سائیں لڑے گل ہا گل لڑے ہاں علی المرتضی بابو سائیں لڑے ہاں حسن مجتبی نہ علی لڑے وا نہ حسن لڑیوا نہ حسین لڑیوا صدیق سان گڈا ہن فاروق سان گڈا ہن عثمان سان گڈا ہن ثابت ہو تے انن سان ٹھا ہتن ایہ علی کے پیارا ہن علی ہنن کے پیارا وا ہن جو علی سان سلھوا علی جو ہنن سان سلھوا ہی پان میں قرب میں ہن گڈ ہن ان جے کرے اج بھی سبحانے بھی قیامت میں جنت میں بھی مصطفی کریم سان گڈ ہوندا کتے گڈ ہوندا جنت میں پر جنت وڈی اسی آسمان زمین ان کا وڈی سورج یہ چندر سامور سو تھا دا اڑیا تا گل ہایو اج ادھورو پہ نظر اچے پر چوری تے چمکی بھی ہندو ہا نا بیٹا اسو نے کون لکھس سی وا کہ تو چوری جو چندر ہے پر محبوب والا تو وٹ کتے ہن کمال 03003089786 یہ چاند ستارے اور سورج تیری ضیا سے روشن ہے سبحان اللہ ہر ذرے میں تیرا جلوہ سبحان اللہ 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 یار کوثر جے چینی کنڈن تے ہوندا ہن کیڑے چار ہلندا ہن حج تے وہ مدینے شریف میں ایندا ہن تے پرے بیٹھا ہوندا ہن
بٹے نمونہ جا ماں ہوندا ڈاکٹر صاحب سی آئے ہوندے بٹے نمونہ ہکڑا ایندا سلام پڑھن جن کنجے وڈن تے کاڑیل ہن ہی کر بیا دا ہی سب فسیلٹی جی رسی مٹی بوری بیٹھی آ ارے محبوب جے گیا بیٹھی سیٹ تھو کری ہتھن نماز میں ہتھ بدبان نماز میں جواب تھو دے نماز میں ہتھ بدبان نہ سو نبی جے ہتھ کے بدبان ماں تو کھا پوچھا تو نماز میں ہتھ کھول بابا ہیں الا کھول بہن یا نہ جڑے مٹھی مان رکو متھے ایندو چھا چوندو سمع اللہ ہتھ کھلے لہ ہوندا نہ ہاں کھولن پہ نماز میں بدھن پہ وہ جے بدھن جی تو جائز کونے تو کھولن پہ جائز کونے پر ٹنگن بھر متھے تھی بدھن پہ جائز کونے کھولن پہ جائز کونے نماز میں بابا تھا بدبان وری نبی جے گا تک بدبا صوبیدار تو بحق کر دی تے سر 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 رڑ پئی تھی پوی ارے محبوب جے گا سیٹ کری مصطفی جے اگیا خدا نصیب کرئی تا ادب جو باہو مد کندرو جھکا اکھن ما گوڑا وہا یہ روئی چے علامہ عبد الرحمن جامی چے واہ واہ جامی سائیں ہمیں تو چو آخر رحمت للعالمین ز محروم اچرا فارغ نشینی منا سنا رحمت للعالمین ہی اسا بے نصیبن کے دیدار کرا ادیم طائفی نالین پاکن شراک از رشتے جہائے ماکن واہ واہ جامی صاحب زلیخا پڑھی دے اللہ مجامی جی سبحان اللہ چو سبحان اللہ سبحان اللہ چو سبحان اللہ ز مہجوری برآمد جان عالم ترحم یا نبی اللہ ترحم سبحان اللہ اجی علی نواز اج تائیں سائیں دے سلام واری جا دے سامو لکھ پیو تھو عربی میں بیت رب نصیب کرے کنے وری غور کر دس جو یا خیر من دفنت اج تے لکھ پیو سائیں یا خیر من دفنت فی التراب اعظمہ نفس الفدا نفسی فدا نفس الفدا لقبر انت ساکنہ اے حبیب انہیں مزار تا مجھے جان قربانا جے میں توں ٹکندا نہیں رہدا نہیں حبیب کریم دی ذات برکت دربار میں ایک بدوی آیا روئی تے تو یا رسول اللہ من قران پاک پڑھیو اللہ فرمائے تو گنہگار تجھے دربار میں اچن اے موکھا معافی گھرن تو بھی معافی گھر تما بخشے چجان اچن مجھو کما بخشن مجھو کما سفارش تو کر آواز آیو ارج مغفور لک او بدوی موٹی ون رب تجھے گناہن کے بخشے چھڈیو سبحان اللہ سبحان اللہ اوتی ادب ساون پیار ساون زندہ نبی سمجھی ون عشق محبت ساون چھا ونی چ مجھے آپ نے بلایا یہ کرم نہیں تو کیا ہے یہ نہ چا تو ماں ویو ہاں نہ جے کہ مجھے سائیں گھرائے مجھے آپ نے بلایا یہ کرم نہیں تو کیا ہے میرا مرتبہ بڑھایا یہ کرم نہیں تو کیا ہے مجھا آقا ماں تجھو غلام آیا تجھے درجو نوکر آیا آقا گناہ جی جھولی بھرے آیا وہاں قربان ونیا عاشقن جی رمضان ایک رو سید سگور موسیٰ گد حلی عمرے تھے سو محبوب جی حرم میں سلام پڑھو سی ماں سلام پڑھو نکرے پہنچا تو او سائیں بہنے سا گر بیا ساتھی بھوجن مگر چاہیے مولی سارے دیا وہاں کھا برتے مولی صاحب جی سائیں اسا کے بھی سلام علی پڑھا سائیں سعادت بار بار دل بروٹ اچجے موٹی پاسی سلام پڑھو سی شاہ صاحب ہتھ متھے کھنی چھڑے دینا جھولی کھنی چھڑے دینی پلاند جھلے چھڑے دینو باہر نکری چاہے تو مولی صاحب پر ہتھ را جھلیم دل مجھے دنگا کئی تو سید ہتھ ندھان ونڈ وڈیا
وری سوچم تو جھولی جھلا آواز دل دنو تا جھولی تیری تنگ ہے اس کے یہاں کمی نہیں تجھی جھولی انیا سوڑیا سوچم تو چادر بچھایا آوازت ایہا بنیانا دھیا وہ عرض کم تو سائیں نہ بکن جی جا نہ جھولی جی جا نہ چادر جی جا آیا حبیب پانجے رحمت جو دریا مودے وہاں چھڑ تم بھر بے کنار آئی تو ماں کہیں دریا آتا بھال وہاں چھڑ تا قیامت تے تو محبوب جے سب کے دھون میں رہ دو وطا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت رسول اللہ نعرہ تکبیر حق ناریا نعرہ غوث اعظم یا غوث اعظم او سنی آو توجہ دیو نبی کریم دی ذات تا برکات دی دربار دی حاضری وڈی نعمت آ چو سبحان اللہ سبحان اللہ تاجا چو سبحان اللہ سبحان اللہ ہکرا حلن ای سیٹ جی نہ ہل ادب سا ہل بیا وری ہلندا تے پرے بیٹھا ہوندا ابا سلامتی کون تو علی شاہ چین سائیں ابو بکر عمر ہن مانتھ والا ہاؤ ہن سوچو تا ماں نتھو ہلا پر مو گنہگار جی دل چاندیا تے سائیں نتھو چاہے سائیں اڈھا تو سائیں جے سائیں گھرے تو میری طلب بھی تمہارے کرم کا صدقہ ہے یہ قدم اٹھتے نہیں ہیں اٹھائے جاتے ہیں پیر کھجن کون تھا کھنایا ویندان طلب پانی نہ تھی دیا پیدا کئی ویندیا گھر تھی دیا تنے من ویندوا پرے بیہن وارا وقت تھی توبہ کر وقت تھی رجوع کر وقت تھی موٹیا وقت تھی مجھے آقا دے دربار میں حل مجھے سجنہ تے سلام پر سلام پڑھی بس کرنے تب بھر میں صدیق بھاکر میں پیوا انہ تے سلام پڑھنو پاندی فاروق کچھ میں پیوا انہ تے سلام پڑھنو پاندی جنت البقیع میں ایندے تو تے عثمان غنی تے سلام پڑھنو پاندو اما خاتون جنت سلام پڑھو پاندو حضرت بی بی حلیمہ تے سلام پڑھو پاندو نہار کھنی تے دھوی دھو لگا پیان ماں عرض کیا جے کہ ہتے سلامتی نہ تھا ونن تا ابو بکر عمر رہن اوے جنت میں کو سر دے بھی کو نمیندہ جو ابو بکر عمر بیٹھان اوے اتے بھی چون دا تا گھر گھوٹ لیے جے اٹھ برا رے پٹر برا پیارا خوابو پیارا کبلے رے گفا پی وحیس فنا لگو پیوا نالو چاہتے یہ پاتک فقیر نالو چاہتے یہ گرزلی فقیر نالو چاہتے یہ تیرلی فقیر نالو چاہتے یہ فلانو فقیر نالو چاہتے ابو بکر مٹا مٹا نالو عمر مٹا مٹا ارے تو کترو مٹی دیں تو کتھا مٹے سگھن دیں مٹے نے جو سوالی پیدا نہ تھو تھے مصطفیٰ جے حرمتی لکھے پیا ابو بکر عمر عثمان علی کعبے میں لکھے پیا ابو بکر عمر عثمان علی فرشتے چھا جنت تے لکھے پیا ابو بکر عمر عثمان علی عرش تے لکھے پیا ابو بکر عمر عثمان علی خدا دے پیارن دے دل تے لکھے پیا ابو بکر عمر عثمان علی بھی سجی دنیا ڈہی سگے تھی پئی عاشقن دی دل ڈہی جو عاشقن دی دل ڈہی نتھی سگے مجھے حبیب کریم دے پیارے حسن حسین پاک دی شادیوں امیر عمر سونے کرایوں خلافت عثمانی گزریا حضرت علی دی خلافت گزریا امام حسن پاک جو دور گزریا حضرت امیر معاویہ فاتح یزید تخت تے بیٹھو وا یزید بدبختا ہکڑا یزید یا یار بڑا ڈھا تھا اج کل کتاب لکھوں رشید ابن رشیدانے بندش پہ جی ون تے پر وٹ نے ملیو پہ مو بھی ورتو ہو رخیاری شریفان بزرگاں چوں اسا کے دے سو انیا تے پیوا ان میں کتران جو سایوں ہیں تا حسین نعوذ باللہ من ذالک باغی ہو خدا نے کلمہ کے سارے جے کو ایں لکھے خدا ان زبان کے ٹکڑا ٹکڑا بنائے جے کا ایں چے مجھو ایمان کہڑوا سنی تو جو ایمان کہڑوا جے کو کئی ورہاگ میں خدا اجمیری ہندوستان جو ولی بیان کرے رہوا فمے تو شاہ ہست حسین بادشاہ ہست حسین دینست حسین دین پنا ہست حسین شاہ حسین بادشاہ حسین دین حسین دین جی پناہ حسین سرداد سر نہیں نداد دست در دست یزید حقا کے بنا الہ الہ ہست حسین
حسین حقا چا حسین حسین حقا حسین سچا حسین پیارو بھلارو سوہارو سوبھارو جیکو نہ منی تا جو محکارو حسین حسین ہر عاشق جے دل جو قرار چینا حسین دلبر ابن حیدر ان تے قیامت سلام جے اک عاشق سلام پڑھی بدھایو پڑھندا بابا تقریب آیا ہو تقریب آیا ہو ہی تھا پاسی راچو وری تھا ٹیکوں دیو وری تھا واٹڑے نہاریو بس بٹڑے منٹ اللہ تعالی نصیب کرے حسین پیارو وا جو سبحان اللہ ایک عاشق عجیب شعر فرمایا وا ڈاڈو سہنو شعر فرمایا تو جس کا جھولا فرشتے جھلاتے رہے جو سبحان اللہ لوریاں دیکھ کے نوری سلاتے رہے تجھے بچڑے کے امر لوری دے اللہ جو ذکر کرے ریجھائے مجھے بچڑے کے تجھے بچڑے کے ہر کے بچڑے کے امر ریجھائیں دیا پر واہ واہ حسین جس کا جھولا فرشتے جھلاتے رہے لوریاں دیکھ کے نوری سلاتے رہے جس کو کندھوں پہ آقا بٹھاتے رہے اس شہیدوں کے سرور پہلا ہو سلام مصطفیٰ جانِ رحمت پہلا ہو سلام جو جوانان جنت کا سالار ہے جنتی جوانان جو سالار جو جوانان جنت کا سالار ہے جس کا نانا نبیوں کا سردار ہے جس کا سر دشت میں زیر تلوار ہے اس صداقت کے پیکر پیلا ہوں سلام مصطفیٰ جانِ رحمت پیلا ہوں سلام شمعِ بدلے میں آیا پیلا ہوں سلام کمالا حضرت حسین پاک جو یزید کے نتھو منی تو بے نمازیا توجہ دجو زانیا شرابیا ظالم ہڑے نہاریو ابا ہانے ظالم دنیا تے کونے ڈھا گل ہایو زانی کونے شرابی کونے او ہانے انہاں کے چھڑے رہو تا جترو ظالم پرے ہرس نہ تھی بابا مجھے بسم اللہ کہا ہے آہے یا نا میری سچی گال کہو حسینیت اچھا جو نالو انہیں جو حسینیت ظالم کے حق چمن جو نالو باطل سان ٹکر کھانا جو نالو بے دین کے دین پہ ہلانا جو نالو گمراہ دی رہبری کرنا جو نالو حسین حق یزید ناحق حسین پاک یزید پلید حسین محبت فارو یزید عدالت فارو حبیب کریم جی ذات برکات عاشقو مجھے محبوب کریم جا پروانو حسین پاک ہم بیعت لا خط تھا لکھن مدینے جے گورنر گھرایا سائیں بیعت کیو منیو ہانے چاہ چاہ نہ ہو ابا جے دے جی نہ ہوا لگے تن کے ساموں تجے اے چاہ نہ ہونا آجا گھر ہاں انہی خدمی پہ تن جو چھا ابا فلانو مانو ہی غلط ہو بھئی میں مات کر تن جو چھا اے چاہ نہ ہونا گھر ہاں آجا گھر ہاں ودی موت بری کرے بابا وقت کے سنیانو ہر کہ جی نیت حسین بچے ہر یزید جی نیت چاہی سکھو تھے نا آڑھا گل ہائیو ونی خدمی پہ مجھو چھا پر وہ حسین جس نے حق
کربلا میں ادا کر دیا چو سبحان اللہ اپنی نانا کا وعدہ وفا کر دیا گھر کا گھر سب سپردے خدا کر دیا اس حسین ابن حیدر پہلا خون سلام پڑھیا سان پڑھو مصطفی جان رحمت تیرا مصلی یزید جے گورنر تلبقیہ دربار میں مجھے سہنو حسین تشریف فرما چوا اے خبر چھا جی لا تکلیف دینی تھی سین یزید دی بیعت کبھی پان سمے تا ماں نہ کندس حضرت حسین سان گڈ حضرت عبداللہ بن عمر حضرت عبداللہ بن عباس حضرت عبداللہ بن زبیر حضرت عبد الرحمن بن ابی بکر انہوں نے بیعت انکار کیا یزید جی بیعت جواب دی بیعت نہ کندا سی پر زور ہو حسین پاک تے ایہو جے منے وجے پانی بیا سوالا تھی باندا حضرت امام حسین تھو منے یزید پریشان بنا نہ پروگرام تھا ٹھائن پر مدینے تے بکے چھڈن جو ارادو تھو کرے جاؤ مدینے میں آ وڈو چھو مدینے میں آ شادی کئی مدینے میں آ بچرا جاوا مدینے میں آ ہن اے مدینو تے مجا مٹھا ہوویں چھڈن ڈاڈو دکھیو ہوندو آ سہی مدینو مدینو آ چو سبحان اللہ رب شل نصیب کرے اے چھا چوندا ہلوں خوشی میں جھومدا پھر بلا جا ہے آقا نے در پر ان کے قدموں میں ہم جا رہے ہیں جو سبحان اللہ 03003089786 آقا نے در پر ان کے قدموں میں ہم جا رہے ہیں اپنی اشکوں کے تحفے سجا کر اکھن جا گوڑا سکھری کرے کھائیں ہر جن اپنی اشکوں کے تحفے سجا کر سوئے شاہ امم جا رہے ہیں چو سبحان اللہ رب شل نصیب کرے آمین چو ہو گئے مہربان مجھ پہ آقا تب میسر ہوا ہے یہ موقع روبرو ان کو جا کے سنانے اپنی روداد غم جا رہے ہیں روبرو ان کو جا کے سنانے اپنی روداد غم جا رہے ہیں واہ واہ سنے حبیب جاش مدینے طیبہ میں پاک حسین کے تنگ تھا کن پان رات جو ٹائم آ تیاری سفر جی تھا کن محبوب جے مزار تے آیا کتے آیا نانا سائیں الوداع جی لا آیا ہوں اجازت وٹھن جی لا آیا ہوں رخصت ملے تو مدینے ماں ونجو حبیبن کریمن کھا موکلائے عمر جے مزار تے آیا ہوا ماسن جے مزار تے آیا ہوا نبی پاک جے پاک حرمن جے مزارن تے آیا ہوا جنت البقیع وارن تے سلام پڑھی اود شریف جے شہیدن وٹ آیا ہوا سبنی کے الوداع چوندے قافلو وٹھی رات جو تیار تھیو ہوا تاں جو مکے پاک میں آیا مکو تو ہوئیں بھلا رہوا رب جو گھر را بیت اللہ جی نماز ہوئی نرالی آ پر جے مسلے تے امامت حسین کرائے ہو جے رب جو کعبو تا اے نماز یا تا رنگی نرالا تھی یا ابا ہو یا نا آدھا تا گال ہے نماز ہوئی نماز صاحب کعبے جی نماز پر مسلے تے بیہنوار وری حسین سہنو چو سبحان اللہ آدھا چو سبحان اللہ کعبو ہوئی بھلوہ رفع میں تو ان اول بیت مدعا للناس للذی ببکت مبارکا وہدا للعالمین پہریوں پہریوں گھر نہ امریکہ تو آرے جو وائٹ ہاؤس نہ رشیا نہ چائنہ
نہ فرنسا نہ پاکستان نہ انڈیا کہ دنیا جے صدر جو امیر جو بنگلو نہ ہو پہریو پہریو گھر کہ جو رکھے جو رب جو گالا کہ جو ان اول بیت پہریو پہریو گھر جو کو رکھے ہو وہ دے عل الناس للذی ببکت مبارکا وحد للعالمین پہریو پہریو گھر کعبہ شریف رکھے ہوئے ہوا اللہ جو مقدس پاک عبادتی جایا حسین سہنو آئے ہو بلد امین میں پیارے شہر میں جہاں شہر جو رب پہ قسم کھنے کیر تو قسم کھنے کالہ تا صحیح لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ابھی مہن شہر جو قسم تو کھنا مولا چھاجے کرے فمے تو انت حل بهذا البلد ان جے کرے تو کھنا جو محبوب تو ان شہر میں ٹکندڑا ہی گھمدڑا ہی رہدڑا ہی تو تا پیارو ہی پر جتے قدم رکھی وہ جا دے پیاریا کیا بیان کدی مجھا بھائی رہو سائیں آئیو مکی پاک میں ایتے کوفے وارن حبدارن کے خبر پئی کہیں کہ حبدار ناجہاں گالا ہے حبدار حبدار خط لکھوں سائیں ساکھے امام جی ضرورتا کوفے میں اگوانی خپے یزید دے راضی نہ ہوں تو علی جو بچروں حلی یا ایک نہ با نہ سمے خط آیا پان خط وٹھندا رکھندا ہائے بگڑندا مولا حسین جا قاتل مولا بیٹا اسو نے صاف بدھائے چھڈیو ہمیں تو کوفہ نے کاغذ لکھیو کہ لکھیو ڈاڈا چو کوفہ نے کاغذ لکھیو وجی وچ اللہ تا اسی تابعت ہیں جا تُو اساں جو شاہ ہے کرہے دے آ تا تخت تابع تجھے خطہ لکھنا مارا کیر سائیں کے جاگا بزرگ کے او انہیں سائیں آستے آستے ادب ساں منٹ نبھا گیا با انہیں سسوی کا پڑھل جدا کری چھڈیو ہو اساں تہاں کے بچے وتو تھے پاسن کے صبح جو ویلی یہ نہ کجو گھرے کیر پات ادھ پاتو ریڈیو سے تی معاف کجا او جاگوا خبر ہی نہ تھی پے تے بٹو کڈو تو وجے ہاں او لو بس بٹے منٹ باقی خط کہیں لکھیو کوفن کاغذ لکھیو وجی وچ اللہ تا اسی تابع تہ جا تو اساں جو شاہ ہے کرہے دے آ تا تخت تابع تہ جے خط لکھن مارا بھٹائے جے بول میں کیر ڈاڑھیاں گال آئے ہو پانی بند کرنوارا کربلا میں کوفی کربلا میں پانی نے پیاری نے اتے علی شاہ کے شہزادہ ساری نے نکریو نہاری نے تموٹ محمد کارنی بھائی فیصلہ بیٹھو لکھن وارا بھی کوفی آنان وارا بھی کوفی لکھن وارا بھی کوفی سجن وارا بھی کوفی وفاداری دعویٰ کرن وارا بھی کوفی پانی بند کرن وارا بھی کوفی ابا دل بھر حسین تے کربلا میں چھا بند ہو ڈاڑھا گل ہے ڈاڑھا جواب دیو ہائے پانی کون تھا پیو پانی بھی پیوں شربت بھی پیوں بوتلوں بھی پیوں شراب نعوذ باللہ ہے بھنگ یا رسائی بوٹڑی یا جکے پین سے جن بھی دنیا سجی مری بھائی توجہ رہی جو سب پیو تھا باقی کھیر نہ پیو چھا کیا دھیان گال آئے ہو کھیر نہ ارے خدا جا بانا ہوتے پانی بندہ تم پانی نہ پی ہوتے روزہ تم روزہ رکھ ہوتے قرآن جی تلاوتا تو تلاوتا کر نن پڑا مٹ شربتا جا پیو تھا پین جکے پین سے جن آئے باقی کھیر نہ پیو کھٹوں دھیوں کہو بابا سل پیوں سدھیوں کھٹوں دھیوں توجہ دیو توجہ دیو مجھا بھا کھل جی گال مانت ہو کیا رکھ سو تھے تو مجھے دل بر حسین جے بچرن کے پانی نہ ملے
مجھے بٹ دھنی دریا کے ڈورا پرنا تو میں تو باہر بیلا بوڑی ارے کندھی سکائیں کا دریا تو تے دا دیندس دی حقیا مجھے بوڑ کری ہاں سیلاب کری ہاں چڑھی پنی ہاں یزیدن کے اوڑے مجھے مصطفیٰ جے بچرن کے پانی پیاری ہاں کیرو مشکلو تو جیلا آلہ حضر سے بیان فرمایو خاک ہو جا او دریا مٹی تھی ون خاک ہو جا خاک ہو کر خاک میں مل جا فرات خاک ہو جا دیکھ تو سوکھی زبان اہل بیت ارے پکھی پانی پین پیا مچھو پانی پین پیو جنگل جا جانور پانی پین پیا درندہ پانی پین پیا پرندہ پانی پین پیا ارے پانی بندہ تو محمد جے بچرن تے پانی بندہ تو حضرت حسین جے لا بندہ پانی بندہ تو قاسم گھوٹ لا بندہ پانی بندہ تو عباس علم بردار لا بندہ ایڈو ظلمہ جی حد ہی کانی کا خدا جی زہتا برکاتا بانڈو حسین جے دعا گھرے ہاں تا دریا کیا نا چے ہاں دعا گھرے ہاں تا میہ کیا نا وسے ہاں دعا گھرے ہاں پانی کیا نا چے ہاں پر رضا تے راضی رہا چھا تے راضی رہا بیٹے سمیں تو کسیو کربلا جو نسورو ای ناز یہ حسین جی شکستہ نہ ہے بے شک تحقیق حسین جی فتحہ حسین پاک جی آجا چاہو شکستہ نہ ہے وہ تخت کہاں ہے اور وہ تاج کہاں ہے اے خاک بتا گور یزید آج کہاں ہے کاڈے یزیدی تخت جا کاڈے تاج جا قبری پلید جی کان تھی لبے مگر مجھے حسین اج بھی زندہ لگو بیٹھو وا اج بھی زندہ بیٹھو وا دل میں حسین زبان تے حسین اکھیں جی اگیا حسین قرار حسین چین حسین حسین جو نالو وٹھن سان دل ٹھری پاندی آ بیڑی تری پاندی آ قسمت وری پاندی آ دھوکے سان گھرائن ہمارا کوفی بھجیا ٹھگیوں کرے ویا خط لکھیوں امام پاک آیا کربلا جے میدان میں خیمہ کھوڑیوں مقابلو تھیو محمد گھوٹ جا بچہ شہید تھا چھا چھا بیٹے سمیں تو کربلا جے پڑ میں خیمہ کھوڑیاں جھیڑو یزید نسام ہوں جنبی جوڑیاں ارے مہن موڑیاں پسیتا ترار جو کربلا جے میدان کے حسین خاصوا کیر یاد کرے ہاں گالہ گالہ حسین خاصوا کیر بنے ہاں نہ یاد کرے ہاں کربلا تے تھوڑا حسین پاک جا محمد مصطفیٰ جی امت تے تھوڑا حسین پاک جا جن ہیٹ آئے گھوڑے کا زخمی تھی پہتو وا 72 گھا وا زمین تے آئے وا شمر متھا تو بیہے تا سائیں تو فرمایا شمرا قمیص جی بیڑی تو کھول جی چھو بیڑی میں چھا ہے جی تو بیڑی تو کھول چھا تو رسی حسین جی نانے کریم نشانی رسی ہی رسان پلیت اچھو داغا کوڑھا جو جے تو صدق جدی رسول اللہ مجھے نانے مصطفیٰ سچ فرمایا ہو تو حسین تو جے شہید کرنا رو انہیں کے کوڑھا جا داغا ہوں دا جو چٹر کمرو کتو ہوں دو جے کو تو پاک حسین جے رت کے پریشان بنائیں دو حبیب کریم جی گار سچیا پر جمعے جو ڈی ہوا مجھو نانے نبی سانی ہوا مطا کھنی تیرہ جو می ہوا پر نماز پہنیا رب جو سجدو دیانو اللہ کے راضی بنانا پڑے تھی تمہاں رب جی نماز پڑھا چھا تو پڑھے بے نمازی آو وڈے رائے ہو آفیس رائے ہو شاندار آئے ہو زمیندار آئے ہو کارخانے دار آئے ہو